سامنے تساں تکن لگے ٹاپ اپر منگلا نا قلعہ، اور ادھر ساڑا انٹری پوائنٹ، اور اس نے نال جناب سامنے تکو منگلا سپل وے۔ اور اجے وی تکو تساں کہ دروازے جڑے نا، او ادھروں بند ہن۔ بچے چھوٹے چھوٹے تکے نے۔ اے تکو۔ اے تکنے پے ہو۔ اے تکو، اے تکو۔ اس اک دم جڑا نا ساریاں غائب ہوئی جانیاں۔ اے تکو۔ منگلا ڈیم نا لیول 1242 پر ہے۔ اسی روز تہاڈیاں ویڈیو تکنے، اپڈیٹ نیو روز آونیاں۔ انشاءاللہ تہانوں اسی تکیا، سانوں بڑی خوشی ہوئی ہے، تہانوں تاں دعوت دتی ہے۔ پانی نی جیڑی آمد زیادہ ہے، اخراجی کم ہے۔ ٹھیک ہے۔ تے واپڈا نی فل کوشش ہے، سرکاری ادارے نے جتنا پانی اس کی ذخیرہ کر سکن۔ ذخیرہ۔ اس جگہ پر دیکھو پانی جڑا نا کنٹینیو سیم ہوئی رہی ہے۔ اے تکو کتنا تیزی نال پانی آئی رہیا باہر۔ کریے۔ کہ اگوں لوڈ شیڈنگ کم ہووے۔ ٹھیک، ٹھیک، تے ٹھیک، اگوں ٹھیک۔ فصلاں نے اس تک اے پانی جانا ہے۔ بالکل ہی گل ہے۔ اس سائیڈ اچھنے نی اک ہور خاص وجہ وی ایسی، اک تاں تساں کی میں ادھروں ڈفرنٹ سائیڈ اپروں ویو کرایا ہوا ہے۔ اور جسلے پانی اتھوں ایگزٹ ہونا نا، جسلے ایکسٹرا ہوئی جانا 1242 اپروں، تے دوسری ایہہ ہے جی اک سیم دیوار جڑی ہے نا، او تکو سامنے۔ منگلا ڈیم نا پانی جڑا ہے او فل ہوئی گیا بالآخر۔ ادھروں تساں تکی سکنے ہو کہ بالکل جڑی دیوار ہے نا، اس کی ہن پانی کراس کرن پئی گیا ہے۔ کافی جگہ پر جڑا نا چھل چھل پینی ہے تے پانی اس نے بالکل لیول ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بلو، امید کرنا کہ تساں سارے بلو سو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ منگلا ڈیم میرپور آزاد کشمیر، جس طرح کہ تساں کی پتہ کہ اپنے انتہائی لیول 1242 کی ٹچ کر چکیا ہوا ہے۔ اور اج نے ولاگ ٹائٹل اور تھمب نیل تساں تکی کندا ہوسی کہ اج نی ویڈیو اچ، تے اج نی جڑا ٹائٹل اور تھمب نیل تساں تکی کندا ہوسی کہ اج نی ویڈیو جڑی ہے او کس چیز نے ریلیٹڈ ہے۔ بالکل جناب، جائی رہے ہیں منگلا، اور پہلے تساں کی منگلا برج اپروں منگلا سپل وے دساں، اور پھر اتھوں جاساں جناب منگلا ایمرجنسی سپل وے، اور اتھا نا جناب تساں کی ویو کراساں کہ 1242 پر جسلے پانی کھلتے ہے تے اتھا کیا جا خوبصورت نظارہ ہے۔ اس تو پہلے بھی یہ ولاگ جڑا تساں کافی پسند کیتے سن، تے اسے وجہ تو جناب اج جائی رہے ہیں اگین۔ تے اچھو سٹارٹ کرنے ہاں اج نا سفر۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ منگلا انٹری پوائنٹ پر پہنچنے لگے ہاں۔ اور اس سائیڈ پر سے پتہ نا منگلا پاور اسٹیشن ہے۔ پلے نے اپروں انشاءاللہ تساں کی سپل وے نی جڑی صورتحال ہے نا، او وی دساں۔ منگلا سپل وے ہے، جتھوں دروازے کھولی کے تے پانی ایگزٹ کرنے جہلم آلی سائیڈ۔ ہن جائی رہے اساں پاکستان نی حدود وچ، منگلا برج کراس کری رہے ہاں۔ سامنے تساں تکن لگے ٹاپ اپر منگلا نا قلعہ، اور ادھر ساڑا انٹری پوائنٹ، اور اس نے نال جناب سامنے تکو منگلا سپل وے۔ اور اجے وی تکو تساں کہ دروازے جڑے نا، او ادھروں بند ہن۔ اور منگلا ڈیم نا لیول 1242 پر ہے، لیکن اجے تک سپل وے نے جڑے دروازے ہن، او نہیں کھولے، کیونکہ منگلا پاور سٹیشن چوں بجلی بنائی کے تے اس پانی کی جڑا نا او ایگزٹ کرسن دریائے جہلم والی سائیڈ پر، بنگ ہیڈ نے مقام اپروں۔ اور اس دفعہ انہاں نا مین مقصد یہ ہے کہ اس کی 1242 پر آندا جائے، اور اس وجہ تو انہاں گزشتہ کچھ دیہاڑیاں تو جڑا نا آؤٹ فلو وی کم کیتا۔ پہلے 9000 کیوسک پانی آؤٹ ہونا سی، پھر 6000 پر گیا، اور ہن جناب 1242 پر لیول جڑا او فل ہوئی گیا ہوا ہے۔ اے اساں کی ساری میں صورتحال دسی ہے منگلا سپل وے نی۔ اچھو ہن جناب اپنے سفر کی جاری رکھنے آں اور جلنے آں منگلا ایمرجنسی سپل وے، اور ادھروں تساں کی ویو کرانے آں کہ 1242 پر پانی گیا ہوا ہے تے اتھا جناب کیا جا منظر ہے اس لے۔ فائنلی جناب پہنچی آئے ہاں ایمرجنسی سپل وے۔ اور تکنے آں کہ پانی جڑا ہے وہ دوبارہ تک بالکل لیول پر ہویا ہے یا اجے ڈاؤن ہے۔ اور پھر تساں کی بیس والی سائیڈ پر وی لے کے جاساں، جتھوں 1242 نا نشان ہے، وہ وی جڑا تساں کی دساں۔ اے ہن جناب پہنچی رہے ہیں بالکل اینڈ پر، اور تساں کی ویو دکھانے ہیں۔ اس جگہ چ وی اج فشنگ والا سین وی آن ہویا ہوا ہے۔ ادھر تے اج مچھوا وی آیا ہوا ہے۔ اے دیکھو جناب، فائنلی ماشاءاللہ۔ دیکھو۔ بالکل اتھوں دیوارا نے بالکل برابر ہویا پانی، بالکل برابر۔ اے 1242 نا ویو ہے۔ اور ادھر میں تساں دسیا ہوا فشنگ وی، دیکھو جناب، مچھوا چلن لگے اج وچ اس جگہ چ۔ اور اس سائیڈ نا بڑا خوبصورت جا ویو، یہ ٹاپ والی سائیڈ پر تساں تکن لگے ہو۔ اور بیس والی سائیڈ تکو، ہاں جی، بالکل فل ہوئی گیا، جتھوں پانی میں تساں دسیا سی نا سیم ہونا وا، یہ تکو ہن اج کتنا زیادہ پانی بیس والی سائیڈ پر کھلتے آ۔ میں اسے وجہ تو ادھر آیا ساں کہ 1242 پر پانی لا گیا ہوا ہے اور اتھا نا کیا سین ہے، اے تساں کی دساں۔ کیونکہ تساں کافی زیادہ پسند کیتا سی ماڑے جڑے لاسٹ دو ولاگ سن اس سائیڈ نے، اور اج 1242 پورا ہوئی گیا ہوا ہے۔ ہن میں تساں کی لے کے جلنا وا بیس والی سائیڈ پر، اور ادھروں جڑا 1242 نا جڑا فگر جتھا لکھے آ نا 1243 تک جڑا ہوا ہے، اے اس نی ہائٹ اس جگہ پر موجود ہے۔ کیونکہ اے دیوار جڑی ہے نا 1243 نے حساب پر بنتی ہوئی ہے، کیونکہ اے جڑی سلوپ اگے تساں کی نظر آئی رہی ہے نا، اس سلوپ نے بالکل اینڈ تک پانی ہے، اور اس سلوپ نا 1 فٹ بنایا نے، اے 1243 ہے۔ اگر تو 1243 وی ہوئی جائے تاں وی جڑا نا اتھوں پانی بن جانا ہے۔ اچھا، ہن تساں کی لے کے جلاں بیس والی سائیڈ پر، اور ادھر تساں کی دسنے آں کہ 1242 نے جڑا نشان لگیا، اتھا پانی پہنچیا یا اس تو اوپر ہے یا ڈاؤن ہے۔ جی جناب، فائنلی تساں تکن لگے ویو ہن بیس والی سائیڈ اپروں، اور ادھروں تکو ہاں دیوار۔ 1242 جڑا نا بالکل نال اس دیوارے نے آئی گیا، کیونکہ 1243 تک جڑا نا انہاں اتھوں 1 فٹ جڑا نا سپیس ایکسٹرا کیتی ہوئی ہے۔ ویسے جڑا نا اگر ہوا وغیرہ ہونی ہے تو پھر تے اتھوں پانی جڑا چھل چھل مارنا، لیکن ہے کہ ہن اس لے بالکل کوائٹ ہے پانی، اور بالکل دیوارے نے لیول پر۔ اور ادھروں تساں کی دسنے آں جناب، جتھے 1242 نا نشان ہے، اس دن تساں تکیا سی نا، تکو ہن اج کتنا فرق ہے۔ اے تکو۔ اے 1242۔ کیونکہ جیہڑی اوپر آلی لائن ہے نا، او 1243 نی ہے۔ اور اسے لیول پر اگے تکو پانی ہن۔ کل شامی 6 بجے اے جیہڑا نا 1242 پانی مکمل ہویا سی، اور اس لے پانی 1242 پر فی الحال روکے ہوئے، کیونکہ ہن منگلا پاور سٹیشن چوں جیہڑا بجلی بنسی اور اتھوں ہن پانی جیہڑا او ایگزٹ ہوسی اور بنگ ہیڈ، اور اتھوں پھر جاسی جناب دریائے جہلم نے اندر۔ ادھروں تکو کتنا خوبصورت جا ویو۔ بچے چھوٹے چھوٹے تکے نے، اے تکو۔ بے شمار بچے نے اتھے، چھوٹے چھوٹے بچے جیہڑے نے فشنگ نے، تکو سو اس نے اندر ترن لگے نے۔ اے تکنے پے؟ اے تکو، اے تکو۔ یا ہن اس پتھرے نے اے نال جائی رہی ہے، کیونکہ انہاں نا جیہڑا کلر ہے نا، او بالکل پتھر جس طرح نا، اس طرح کلر ہے۔ تے جیسے ہی نہیں کوئی جھلک پینی ہے نا، اس طرح اک دم جیہڑا نا ساریاں غائب ہوئی جانیاں نے۔ اے تکو۔ واؤ۔ او تکو کدھروں کدھر لگیاں جانیاں۔ پانیاں نا اساں سارا ویو تکیا ہوا ہے اور چھوٹے چھوٹے مچھیاں نے بچے بھی تکے نا۔ اور اس جگہ پر تکو جناب ادھر فشنگ بھی ہوئی رہی ہے۔ اے تکو جناب۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر الحمدللہ، آپ کی دعائیں۔ ٹھیک ہے؟ جی ہاں، شکر الحمدللہ۔ کیہڑی جگہ نا تعلق ہے جناب نا؟ دینہ، ضلع جہلم۔ کیا ناں تساں نا؟ ملک عرفان ناں ہے جی۔ ملک عرفان صاحب۔ اسی روز تہاڈیاں ویڈیو تکنے، اپڈیٹ نیو روز آونیاں۔ ماشاءاللہ۔ انشاءاللہ تہانوں اسی تکیا، سانوں بڑی خوشی ہوئی ہے، تہانوں تاں دعوت دتی ہے۔ ماشاءاللہ۔ کہ سانوں بھی آپ بلاؤ۔ سر، موسٹ ویلکم۔ تے جناب، چینل ہی تساں بھائیاں نا ہے۔ جی ہاں۔ تے بڑی خوشی ہوئی ہے، ماشاءاللہ، تساں پہچانیا ہوا ہے اور تساں دسیا کہ جی جناب، تساں سبسکرائب کیتے ہمارا چینل۔ چینل ہے، فیملی چینل ہے۔ بڑی مہربانی۔ بڑی خوشی ہونی ہے۔ تے اسی صبح صبح آئے ہاں، 3 کلو نا دانا ہی لگیا ہے کہ 2 کلو نا لگیا ہے۔ تہاڈے چینل تی بہت پراؤڈ کرنے آں اسی، بڑی خوشی ہونی ہے کہ ساڈے اپنے علاقے نا بندہ سانوں اپنے علاقے نی کوئی تازی نیوز دینا رہنا ہے۔ سانوں ہی پتہ لگ جانا کہ پانی نی اپڈیٹ کے ہے، کے جا رہا ہے۔ ٹھیک ہے۔ تے بڑی خوشی ہونی ہے تہانوں کہ اس ٹائم کڈ کے وی صبح نے ٹائم تے تسی آئے ہو ساڈے کول۔ بڑی مہربانی۔ تے سانوں بڑی خوشی ہوئی ہے۔ میں بڑا ایکسائٹڈ ساں اور ماڑے جیہڑے ویورز ہیں نا، جی ہاں۔ انہیں بڑا شوق سی کہ سارا اے ویو تکیا، انہاں بڑا پسند کیتا سی۔ تے ہن جیہڑا نا تساں کی پتہ نا کہ 1242 پر ہویا ہوا ہے، تے میں پھر اج بڑا ایکسائٹڈ ساں، میں آکھیا بھی 1242 ہویا تے جناب اے وی جیہڑا دسنا چاہینا۔ ہاں، بالکل 1242 ہے جی، کوئی 1 انچی کم ہویا صبح نا، جیہڑا اسی آئے صبح بالکل 1242 سی۔ تے کیا آخنے ہو ویسے ہن ڈیم جیہڑا وا او فل ہوئی گیا وا، تے کدوں تک آخنے پانی گھٹاسن یا کیا کوئی ہوسی؟ پانی گھٹانے چون اگوں جیہڑا سیزن گرمیاں نا آنے، اس نے پانی نی وجہ سے بجلی بھی زیادہ لوڈ شیڈنگ ہونی سی، صحیح ہے۔ جس نی وجہ سے نال پانی نی جیہڑی آمد زیادہ ہے، اخراج کم ہے۔ ٹھیک ہے۔ تے واپڈا نی فل کوشش ہے، سرکاری اداریاں نے جتنا پانی اس کی ذخیرہ کر سکن۔ ذخیرہ کریے۔ تے اگوں لوڈ شیڈنگ کم ہووے۔ ٹھیک، ٹھیک، تے ٹھیک، اگوں ٹھیک۔ فصلاں نے اس تک اے پانی جانا ہے۔ بالکل یہ گل ہے۔ جی ہاں۔ یعنی کہ ہن اگوں اے پانی جیہڑا اس نی بجلی بناسن تے پھر اے چھوڑسن بجلی ادھر۔ بناسن اگے جتنی ویسے جیہڑا سپل وے کھولنے نا اجے فی الحال کوئی چانس نہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اگے جتنیاں فصلاں سارا پانی ہے جہلم سندھ تک ہی پانی آ رہا ہے۔ بالکل یہی گل ہے، بالکل۔ بڑی مہربانی سر، بہت خوشی ہوئی ہے تساں نال مل کے، تے دعاواں چ یاد رکھیو، تے جیہڑی اتنی انفارمیشن دتی ہے اس نا بھی بہت شکریہ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ اے سارا ویو تساں تکیا ہوا ہے اس سائیڈ اپروں۔ اور اج میں لے کے جائی رہیا تساں کی ہن پارلی سائیڈ، ٹھیک ہے، اے اس جگہ پر جاساں اور ادھروں بھی تساں کی اج ویو کرانے آں کہ ادھروں کیا جا ویو لگنا ادھر نا۔ لو جناب، اے تکن لگے ہو جیہڑا میں تساں کی اس دن دسیا سی، اتھے اک لوگو لگیا ہے منگلا گیریزن ہاؤسز۔ اور اے میں ہن آئی گیا دوسری سائیڈ۔ ادھر تکنے پے نا ویو سیم اوہ ہے جی، لک لائک ہے، ادھر بھی سیم ڈیزائن ہے۔ لاسٹ ٹائم وی اور اج وی پہلے اساں ویو اس جگہ اپروں تکیا ہوئے۔ اور اج اس نے اپوزٹ سائیڈ آئی گئے، اوپر جیہڑا ہے کوئی راڈار سسٹم لگیا ہوئے محکمہ موسمیات نا۔ اور ادھر تکو پانی۔ اس سائیڈ اپر وی جناب نا فشنگ آلے بندے موجود ہیں۔ تکو کتنی مشکل جگہ ہے اور بہت زیادہ گہرائی ہے اس جگہ پر۔ اور ادھر یہ پتھر لگے ہیں۔ جس جگہ بھی جاؤ نا، تساں کی فشنگ آلے بندے مسٹ ملنے۔ اس سائیڈ اچھنے نی ایک ہور خاص وجہ بھی ایسی، ایک تاں تساں کی میں ادھروں ڈفرنٹ سائیڈ اپروں ویو کرایا ہوا ہے، اور جسلے پانی اتھوں ایگزٹ ہونا نا، جسلے ایکسٹرا ہوئی جانا 1242 اپروں، تے پھر مڑ کے پانی اتھوں جانا ہے۔ اور دوسری ایہہ جی ایک سیم دیوار جیہڑی ہے نا، او تکو سامنے۔ اے تکو، اے دوسری سیم ایہہ جی دیوار بنتی ہوئی ہے۔ پھر اس دیوارا کی وی جسلے اتھوں پانی کراس کرنا، تے پھر اتھوں پانی اگے آلی سائیڈ پر لا جانا ہے اور اتھوں دریا جہلم آلی سائیڈ پر دریا شامل ہوئی جانا۔ یہ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہو جناب، اس لے منگلا ایمرجنسی سپل وے توں۔ اور منگلا ڈیم نا پانی جیہڑا ہے وہ فل ہوئی گیا بالآخر، اور 1242 پر لیول لگا گیا ہے۔ اور ادھروں تساں تکی سکنے ہو کہ بالکل جیہڑی دیوار ہے نا، اس کی ہن پانی کراس کرن پئی گیا ہے۔ کافی جگہ پر جیہڑا نا چھل چھل پینی ہے تو پانی اس نے بالکل لیول ہے۔ باقی جیہڑا نا اتھوں پانی سیم جیہڑا نا وہ بھی کافی زیادہ ہون لگیا ہوا ہے، تکنے پے او۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اسے نال میکی اج نے ولاگ چوں اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا فیڈبیک تساں لازمی دینا ہے۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اجازت، اللہ سوہنے نے حوالے۔